Bonjour كريم روندا. Bonjour. مرحبا بك مرحبا بيا عندك. دونك كريم ميرسي لانك قبلتي انك تكون الضيف ديالي في هذه الحلقه الثانيه من جورنال دون انجينيور دو سون. اليوم غادي نتكلموا على الباركور ديالك، غادي نهضروا على بزاف المسائل اللي عندها علاقه بهذا لو ميتي ديال الانجينيور دو سون. دونك كريم روندا، عند الناس ديال الدومين غني على التعريف لانك من الناس الاولين اللي بداو في هذا المجال وبداو كمهندس صوت اللي مكون في وحده من اكبر المدارس المعترف بها اللي هي في كندا. ممكن نرجعوا معك للدراسات ديالك وبالضبط اول بروجي خدمتي فيه واش كتذكروا؟ كنذكرو مزيان ولكن ما كانش في الصوت. الوغ انا ما قريتش في كندا، قريت في امريكا في لي زيتازوني. دونك كنت بديت انا اذا بقيت عاقل مزيان في 86 ولا ما عرفت 85 كنت بديت في الفيلم ديال لطيف الحلو لا كومبروميسيون. ولا كومبروميسيون انا كنت ديك الساعه كورسي. دونك في ديك الوقت كنا كنصوروا 35 ملم. دونك الخدمه ديالي كنت كنهز لي غوش من كازا وكنجيبهم لهنايا للسونتر سينماتوغرافيك ماروكان للرباط. اي جو دوفي تونير ان كارني ديال لي غوش اللي مشاو لي غوش اللي جاو من لابوراتوار اكسيتيرا. دونك سيتي سا مون بروميير ترافاي. دونك هنا tu viens de découvrir العالم ديال السينما وديال صناعه الافلام. اكزاكتومون هذيك هي كانت الاولى ديالي في العالم ديال السينما وكان عجبني. وكنت ديك الساعه طالب هنايا في كليه لا فاك دو لاتر. كنت كنقرا الادب الفرنسي. دونك هذا هو البدو ديالي. من بعد عاد بديت في السينما الدوليه بفيلم انجليزي مع واحد الشركه كانت في ديك الوقت سميتها لندن ويكاند تلفزيون. دونك اسمح لي كريم، هادشي قبل ما تبدا الدراسه ديالك؟ هادشي قبل ما نبدا الدراسه ديالي في الصوت. يعني دوزت واحد المده في لا ريجي. كنت كندير لا ريجي واحد 4 سنين ولا 5 سنين وانا كنقرا في الكليه وكنشتغل الى اخره. في واحد الساعه عييت من لا ريجي، بغيت ندير شي حاجه اكثر تقنيه اكثر فنيه. دونك بقيت كنفكر شنو ندير ومشيت لي زيتازوني وقريت هناك الصوت. علاش بالضبط الصوت؟ ولا قلت لك في الحقيقه راه ماشي الصوت اللي كنت كنقرا، كنت باغي نقرا الكاميرا. الوغ و سي ce qu'on appelle un concours de circonstances. كان عندي استاذ ديال الكاميرا، ما كانش عندي شي on n'avait pas une bonne communication entre nous. كانت عندي استاذه ديال الصوت اللي كانت رائعه. دونك هادشي في لا بروميير اني ملي كتقرا لي ماتيير كاملين اون ترون كومان؟ C'était la deuxième année en fait. La deuxième année, quand le tronc commun la première année, la deuxième année on commençait à se spécialiser, la troisième année ainsi de suite. Donc la deuxième année كانت عندي هاد الاستاذه هادي اللي جرتني للصوت. دونك مشيت من الكاميرا وتجريت للصوت. وواحد النهار واحد صاحبي كان كيدير الطاكسي وقال لي راه واحد السيد راه نسى عندي واحد الكاميرا الا بغيتيها. مشى لايغوبور. دونك ملي طار السيد ما بقى له، ما عارف، قال لي ما عندي ما ندير بهاد الكاميرا هادي، الا بغيتيها انت كتقرا السينما جي. واتضح بان سيتي ان ناغرا. دونك دونك هكا دخلت للصوت لان جاني هذيك الناغرا في امريكا. في امريكا هذيك سي اون هيستوار ان بو بيزار مي سي كوم سا كو جي اتيري في لو سون. فوالا. و كريم في ديك الوقيته يعني سي اون اوتر ايبوك اللي سورمون كاين اختلافات كثيره على الوضع الحالي في الافلام ولا في لو دومين ديال السينما. شنو هما الفرق اللي كاين؟ شنو الحوايج اللي كانوا شحال هادي وما كاينينش دابا؟ ولا شنو الحوايج اللي تغيروا؟ اللي تغير هي كان الخدمه كانت صعيبه ولكن كانت سامبل بنفس الوقت، لان كانت الخدمه كترتكز على لا بيرش، لو ميكرو بيرش. لي ميكرو شيف كنا كنستعملوهم قليل. كان الا كانت عندنا شي سيتوياسيون اللي فيها الممثلين بعاد ولا شي حاجه عاد كنخرجوا لي ميكرو شيف. يعني كانت الخدمه كلها بلا بيرش. كانت بلو سامبل على ود كانوا عندنا لي بيست اجيري كانوا قلال. كانت عندنا لا بيست بيرش et c'est tout ce qu'on avait à gérer. De temps en temps une autre piste parce que nous كنخدموا en bipiste, une piste ديال les micros à chef et c'est tout ce qu'on avait. Donc le Nagra Brasso كان عنده 3 entrées et 2 pistes. C'est tout ce qu'il y avait. Donc 2 micros à chef et une perche.
Donc c'était plus simple à gérer. ولكن c'était plus difficile لأن qu'il y avait beaucoup de contraintes. وكان عندنا les bandes analogiques et donc les bandes analogiques كانوا كياخذوا 10 minutes وكان خصك تبدل la bande etc. Donc c'était compliqué dans ce sens. من هذه الناحية دابا c'est pas devenu compliqué mais c'est devenu sophistiqué. Ça veut dire que دابا كثروا les pistes, كثروا les HF. ورجعوا الناس كيخدموا souvent avec deux perches avec ما يمكنش l'acteur ما يخدم sans HF et donc c'est devenu plus compliqué à gérer parce que les pistes كثروا les options كثروا comment gérer داكشي mais et l'importance ديال le son de la perche il a beaucoup diminué. Donc la perception au niveau ديال le spectateur elle a changé. Donc هذه هي اللي مع لو طون داكشي دزنا من l'analogique la bande digitale avec les DAT ودابا دزنا le disque dur donc et les cartes mémoire et avec la multiplication des pistes et donc c'est devenu un peu plus compliqué à gérer. دونك قبل ما نزيدو نتعمقوا اكثر في لابارتي تكنيك بغيت نرجع معاك دائما للباركور ديالك منين جيتي من لي زيتازوني بالدبلوم ديالك كان سيتي فاسيل باش تلقى خدمه هنا في المغرب؟ في الحقيقه لا، انا ملي جيت رجعت في 95 وفي 95 بقيت تقريبا واحد عامين ما كنخدمش au chômage alors que j'étais le seul qui avait une carte d'ingénieur du son à l'époque. J'étais le seul. Donc la carte جبتها معاك دي غير جيتي اوتوماتيكمون خديتي لا كارت؟ Presque automatiquement là. J'ai fait des courts-métrages, j'ai fait un long-métrage. J'ai demandé à la commission. Il a fallu passer par le même parcours à peu près que ce qu'il y a maintenant. Et donc j'ai fait ça, mais c'est difficile de changer les habitudes des maisons de production, des réalisateurs qui كانوا مولفين يخدموا مع des ingénieurs du son ديال الخارج مولفين بزاف ديال المسائل. Donc c'est en quelque sorte normal et j'ai fait le parcours normal. واخا عندي une carte d'ingénieur du son, j'ai commencé en tant que perchman. Et donc 12 سنين وانا كندير juste de la perche. Et sur les petits travaux, un petit documentaire, des interviews, je travaillais en tant qu'ingénieur du son. Les gros travaux, la fiction et l'affaire, ما بديتهمش في الأول. Donc, et c'est tant mieux. Il faut passer par une longue expérience pour arriver à ça. لأن المدرسة راها مدرسة محدودة، المدرسة الحقيقية راه في التيران، والمدرسة هي مع لي زانجينيور دو سون اللي كيجيو من الخارج واللي كنتلاقاو هنايا وتيكونوا خدامين وتنتعلموا معاهم لوغ تكنيك هذوك لي تكنيك كنزيدوهم لا تكنيك ديال كل واحد. دونك في الاخير من بعد واحد العدد ديال السنوات كتكون لا تكنيك ديالك. دونك سي كوم سا كون ابرون. كانوا بزاف ديال لي زانجينيور دو سون مغاربه ولا دي جون اللي كي اكزيرس في لو دومين ديال لو سون في لا بريز دو سون في ديك الوقيته؟ في الحقيقه في ديك الوقت انا كنعقل على نجيب الشليح، كان كيخدم ديجا هو قدم مني بسنين في الدومين. كان ظهر لي شي جوج ولا ثلاثه د الناس اخرين، في الحقيقه ما بقيتش عاقل على الاسماء. مي سينون هادو اللي كانوا ما كانش جل الناس كانوا كيجيو من الخارج. من اين بلاد تقريبا يعني الاكثريه؟ كان واحد السيد من تونس كان كيجي بزاف، فوزي ثابت، وكانوا كيجيو من فرنسا بزاف، اكثر من فرنسا لان جل المخرجين هما اللي كيعيطوا لي تكنيسيان لي شيف دو ديبارتمون وكيبغيو دي تكنيسيان فرانكوفون باش يتفاهموا معاهم اكسترا. دونك كانوا كيعيطوا لي زانجينيور دو سون من فرنسا. نقدروا نقولوا بان ما كانتش ثقه في المهندسين الصوت المغاربه في ديك الوقيته؟ وفي الحقيقه ما كانش، لان ما يعني ماشي من غير ما كان شيء، كان حتى دي كونترانت ديال لو ميتي، لان اللي كانوا في الصوت كنخدموا بزاف هو انا ونجيب الشليح. وفي ليبوك اون افي با دو ماتيريال، on n'avait pas de quoi faire un film réellement, on avait un petit DAT, on avait quelques micros,
On a fait un ou deux films ensemble, mais c'était يعني ديك الشيء كان محدود. ماشي بحال واحد اللي في الخارج انجينيور دو سون وعنده لاكسي لو ماتيريال لاشا اكسيتيرا. داكشي اللي كاين ديال الماتيريال في ديك الوقت راه اللي كاين دابا ما كانش عندنا في ديك الوقت وما كانش عندنا هاد لي بوسيبيليتي. سكي في واخا يبغي يخدمنا شي واحد كوم انجينيور دو سون في ديك الوقت سيتي ديفيسيل. سيتي تري ديفيسيل اون افي با ليكيبمون بور سا. ما كانش حتى لوكازون ديكزيرسي دو براتيكي ماشي بحال ما تيكون عندك ماتيريال اما ديالك ولا يعني ديسپونيبل تقدر تستعملو ولا دير لا لوكاسيون في اي وقيته. دونك اش من بيريود كنهضروا بالضبط حنا دابا؟ هذه من 95 ل 2000. هذه 5 سنوات لان انا في 2001 هاجرت لكندا. دونك من 95 حتى ل 2001 خدمت في الدومين وخدمت بزاف كنت اكثريات كنخدم في لي فيلم اترونجي. شنو هما تقدر تعطينا اسماء بعض الافلام اللي عقلتي عليهم خدمتيهم اترونجي اي ماروكان؟ ايوا كاين عدد اللي خدمت في لا كارير ديالي لي فيلم اترونجي كاين بحال دابا ميسيون امبوسيبل نيميرو 5. خدمت في انجينيور دو سون ديال دوزيام يونيتي. خدمت مع ان غران رياليزاتور سميتو ستيفن كيغان في ان فيلم درناه سميتو وايت سيتي. سيت ان تيليفيلم هادو اون طونك انجينيور دو سون. خدمنا في الافلام المغربيه كاين لا مارش فيرت كاين افلام عديده كاين ساوند اوف بربريا اللي كنعتز به. سي ان فيلم اللي باقي ما خرجش اللي عاد غادي يخرج فيه دو لا ريشيرش الى اخره او نيفو سونور. كاين افلام بحال الشعيبيه اللي كي ان بون فيلم. كاين هذا ديال الشعيبيه هو لا مارش فيرت ديال يوسف بريطال. كاين المهم صعيب باش جبت كاع هذيك الافلام ولكن الحمد لله خدمنا في عدد من الافلام المغربيه اللي كنعتز بهم هاد الافلام. حتى حنا كنعتزوا بك كمهندس صوت مغربي اللي عنده هاد التجربه كلها وهاد التكوين اللي هو اكاديمي. وماشي غير انا كنقول هذا الشيء يعني هذا باسم ديال واحد العدد كبير ماشي غير من لي تكنيسيان من لي كوميديان من المخرجين ومن حتى الناس اللي خدموا معاك. اليوم عندي لك واحد المساج واحد السيد قريب خدم معاك بزاف بغى يدوز لك واحد لو ميساج. مستعد تسمعوا؟ ان شاء الله يلا نشوف. انا كريم كان واحد سوبر ستار بالنسبه ليا في الدومين ديال لو سون. كنت متبعو سيغ فيسبوك كيبان ليا كيفاش كيخدم ميثود الطرافاي ديالو الخدمه ديالو الماتريال اللي عنده كيفاش هو في التورناج داير. كلكو فيديو كنت كنتفرج فيهم تما في فيسبوك اللي ميكانوف كيتلاحوا. فكان امنيتي نخدم مع كريم واخا غير شي بروج واخا غير نهار نخدم معاه بصراحه. فملي تلاقيت به لقيتو انسان رائع بزاف ظريف ولد الناس بزاف الحوايج. وبصراحه انا كان عطاني فرصه كبيره في 2013. انا شفتو قلت لك لي انا كنتعلم منك في فيسبوك حيت باغي نتعلم منك. ودابا انا ملي جات هاد الفرصه هادي راني فرحان والحمد لله. يعني حتى هو عجبو الحال تق فيا وهذاك التورناج اللي كنت كنحلم به ولا بزاف لي تورناج ولا واحد الكولابوراسيون دابا ديال 5 عام في لو سون. ولقيت راسي انا كنت باغي نتعلم منه لو سون ساعه وليت تعلمت منه حوايج اخرين في الحياه في بزاف الامور في الانسان كيفاش يكون في علاقتك مع الناس فهمتي حيت هو انسان خلوق بزاف. واللي كيعرف كريم انه كيقول لك الله يعمر ليه الدار. دونك كريم اولا نعرفوا بامين حقو ياك حقو لا حقو امين حقو اللي هو اشتغل معاك كبيرشمان مده طويله. شنو هما لي بروجي اللي خدمتوا فيهم واش كتذكر هذه القصه اللي عاود لينا اول مره غادي يخدم معاك في اكادير؟ كنتذكر كان الفيلم ديال ساره ديال سعيد الناصري. حقيقه ملي كان جا كنت خايف شويه لانه كان باقي يلاه جديد في الدومين وكتعرف راه خصك تخدم مع دي جون اللي عندهم الاكسبيريونس وداك الشيء. مي هو كان عنده دي كاليتي اللي تفاداو ديك لو بوتي مونك ديكسبيريونس اللي كان عنده. كان راسو صغير
مازال راسو صغير صراحه. تيسمع وتيستوعب. دونك هذه من الميزات اللي كتكون كنقول انا عند ان بون تكنيسيان، هي خصو ملي كيستوعب كتعطيه شي معلومه كيستوعبها ما كتعاودش تعاود، كتقولها له مره واحده صافي كتدخل الراس كيرجع خدام. هو تبارك الله عليه من هذا النوع هذا. ومن ديك الوقت ولا كولابوراسيون ديالنا حنا بجوج خدمنا في هذه دابا 5 سنين تقريبا، وحنا خدامين اونصومبل، والصراحه كنرتاح له بزاف. يعني من الناس اللي نقدر غمض عينيك وخليه يخدم ما كاين حتى شي مشكل. وهذا انا هو اللي كنقول مهم في الخدمه ديالنا، هي لوتونومي. هي الواحد اللي من بعد واحد المده ملي كتكون عنده لو باجاج اللي خاصو باش يخدم يقدر يعتمد على راسو، وهذه هي اهم حاجه. دونك امين كنظن من بعد هذه المده هذه سي ان انجينيور دو سون اكومبلي اللي يقدر ياخذ فيلم يخدم فيه سون بروبليم، عنده لو باجاج اللي خاص ديال ليكسبيريونس ولا كونيسونس ولا تكنيك ولا ارتستيك. Qu'est-ce que ça te fait اللي تسمع بان ان جون اللي انت بالنسبه ليه اون ايدول كان تيفرح وتيحلم انه يتلقى معاك ويخدم معاك، وهو ماشي غير هو بوحدو، يعني كاين عدد سواء من الناس اللي خدمتي معاهم ولا من الناس اللي قريتيهم. انا تنعرف بانك تتقري وقريتي في مجموعه من المدارس. Qu'est-ce que ça te fait؟ الحقيقه صافي تري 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 بليزير صراحه. اي بي ما عمري ما كننتظر انني شي واحد يقول لي راني كنحلم نخدم معاك ولا انسان عادي. الواحد كيخدم وصافي وتيدير المجهود ديالو وصافي بليزير الحقيقه. سورتو صافي بليزير ملي كتشوف الناس اللي كتكون خدموا معاك وكيوصلوا. سي سورتو سا لو في كتقول مع راسك بان الخدمه ديالك ما مشاتش غير هكاك، انه راه تعلم شي حاجه وراه دار واحد المجهود ووصل. بالطبع ما كنقولش بان المجهود كله غادي يجي من عندي ولا من داكشي اللي كنعطيه، ولكن راه المجهود ديالو سي لا فولونتي دابروندر. هذيك لا فولونتي هي اللي مهمه. الا واخا يكون اي استاذ الا ما كانش عنده هاد لا فولونتي دابروندر وهاد لا كوريوزيتي ديال لو ميتي راه ما يتعلمش، واخا يكون مع اي واحد. ولكن الحمد لله الناس بحال امين حكو وحد اخرين حتى هما راه تبارك الله راه وصلوا. امين سي ان اكزامبل كي قلتي ديال الناس اللي يعني عبروا عليها وقالوا بانه كانوا تيتمناو يخدموا معك واستفدوا من خلال التجربه العمل معك. انا متاكده كاين عدد كبير من الناس اللي باغيين حتى هما يجربوا يعني يشتغلوا معك باش يستافدوا منك، لان السمعه اللي عند كريم هذه زعما معروفه، ماشي غير انا اللي تنقولها، انه معروف انه عنده بعدا سمعه طيبه بيان سور كلشي متفق عليها، لا انه معروف عليه انه ما تيبخلش على الواحد، يعني بلي يقدر غير تلقى به 5 دقائق يكون بحال اون لوسون اون فري لوسون في لا تكنيك ولا حتى في الحياه. لا سي فري. امين شفنا بانك عاونتيه في الفيلم ديالو لو بروميير بروجي لو بروميير سي موين ولا سي ان لون ميتراج؟ لا سي ان دوكو-فيكسيون. سي ان دوكو-فيكسيون ديال جو بونس واحد 65 مينوت فيه اللي قمتي له بالانتاج ديال لو بروجي ديالو ياك؟ عاونته في الانتاج، هو اللي كان المنتج الرئيسي راه هو، ولكن انا كان عندي شويه ديال الماتيريال كاميرا، شويه ديال الماتيريال الصوت. جيت انا واحد السيد صديق ديالي مشينا معاه وخدمنا معاه في هذيك لا بيريود كلها ديال التصوير. واش نقدروا نشوفوا كريم روندا برودكتور؟ محال. انا كان امن بالسبيسياليتي. دونك انا ما سبيسياليتي سي لو سون. هذه سيتي اون اوكازيون ديدي ماشي ان تكنيسيان، ديدي ان امي كي مي شير اللي عندي معاه علاقه وطيده. دونك سيتي اون اوكازيون بور سا اي بي فوالا سي تو. نقدروا نشوفوا كريم روندا ممثل من بعد ما تجربه مع ماريون كوتيار؟ حتى هذه محال. هذيك جات في واحد الظروف تري سبيسيال والحمد لله دازت مزيان. ما نظنش غادي تعاود. من الحوايج المعروفين كذلك على كريم روندا انه سي كلكان اللي كيقدر يجيري لو ستريس ديالو في البلاطو. انا صراحه حضرت لك كتبان لي من بين الميزات اللي زوينين بزاف ان الانسان يكون قادر يجيري لو ستريس، وسورتو في البلاطو حنا عارفين لو ستريس اللي تيكون والمشاكل اللي تتكون، المسؤوليه تتكون عند ان انجينيور دو سون، لو نومبر دو بروبليم اللي خصو يحلها.
شنو السر شنو كيدير كريم روندا باش يبقى كالم ويفكر بلا ما احنا ان توكا ما تيبانش لينا هذاك لو ستريس بيتيت كو انت كتستريسا من الداخل مي شنو هو السر شنو نقول لك كان جو بونس كو اون بارتي سي لو كاركتير انا دو كاركتير جو سوي كالم هذه من جهه اخرى انا تعلمت بزاف مع الاجانب الطريقه ديال الخدمه وماشي غير في الصوت هما عندهم الخدمه خصها تكون كلها ستركتوري اذا ملي كتكون الخدمه ستركتوري ما كيكونش ستريس بديك الحجم الا كانت الخدمه ماشي منظمه وبيان اورغانيزي سي سور غادي يكون دو ستريس دونك ملي كتعرف ديك كومون ستركتوري لو طرافاي ديالك لو ستريس كينقص دونك ما كتقدر تجاوز بزاف ديال المسائل لو مو كلي ديال لا جيستيون دو ستريس سي لانتيسيباسيون quand on anticipe ce qui va se passer il n'y a pas de stress مثلا حنا كنصوروا حنا عارفين شنو غادي نصوروا من بعد دونك ما حدنا كنصوروا نقدروا نوجدوا داكشي اللي غادي يتصور من بعد او نيفو سونور كتعرف بان مثلا غادي تخرج ليكستيريور دونك كتوجد لا بيرش ديال ليكستيريور كتعرف شنو هما لي زاكتور اللي غادي يتصوروا دونك تتوجد لي شيف اللي غادي يمشيو معاهم الى اخره كتسالي لا سين كتلقى لو بيرشمان موجد داكشي باش غادي يوجد لي زاكتور الى اخره حنا كنشوفوا مثلا البلاصه فين غادي نكونوا باش ما نديرونجيوش الناس في ديك ملي كنساليو المشهد ديالنا ندوزو للمشهد الاخر كلشي واجد كان داكشي اللي كنديرو دونك يا با دو ستريس هذا هو هذه سي اسونسيلمون سا دونك la gestion du stress ça vient de l'anticipation et puis voilà donc Et c'est surtout que quand tu stresses كتأثر négativement bien sûr حتى الناس اللي معاك الناس ليكيب كامله كتولي حتى هي كتوصل هذوك لي زون نيجاتيف دونك هذا سي ميساج ماشي غير الناس ديال الصوت حتى المخرجين حتى لي بروميير اسيستون لي شيف دو ديبارتمون ماشي اوبليجي اننا نغوتو نستريساو باش نقدروا نخدموا لا العكس نقدروا نخدموا كالمومون اي ترانكيل مازال عندنا بزاف الاسئله ليك مي دابا بلوس تكنيك في هذه الفقره الاخيره دونك هذه الفقره الي بلوس تكنيك دونك فيها اسئله من عند الناس اللي في الدومين بغاو يعرفوا الراي ديالك في بعض المسائل الوغ الراي ديالك في هاد لا نوفيل جينيراسيون ديال لو سون كنظن سي اون جينيراسيون اللي عندها كتطلع على لا تكنيك على لا تكنولوجي دونك عندها معلومات على لا تكنولوجي على لي نوفو ماتيريال الى اخره كنتمنى لو تكون اكثر كونسونطري على لا ستركتور دو طرافاي لان لا ستركتور دو طرافاي مهمه بزاف عندنا انا كنظن في هذا في الدومين ديالنا وكاع لي زوتر ديبارتمون حتى هما باسكو حنا اون trois volets en principe le travail c'est le côté organisationnel on a le côté technique et le côté artistique كلهم خصهم حقهم donc et je pense que la nouvelle génération ça avec le temps ça, elle doit acquérir le côté organisationnel c'est la gestion du département et la gestion du département est très importante et la division des tâches هي داخله في la gestion des départements مثلا les tâches ديال l'ingénieur du son كيكونوا ديال l'ingénieur du son les tâches ديال البيرشمان كيكونوا ديال البيرشمان والانجينيور دو سون ما كيدخلش في لي تاش دو بيرشمان والبيرشمان ما كيدخلش في لي تاش ديال الانجينيور دو سون دونك هذه سي دي شوز كي سون امبورطونت هادو من المسائل اللي خص هاد لا نوفيل جينيراسيون تعلم باش تكون كومبليت باش تكون كتمكن من العمل ديالها او نيفو تكنيك ايفيدامون خص يكونوا كيعرفوا تو سكي تكنيك في لا بريز اي ملي كتكون عارف هذا الشيء لورغانيزاسيون اي لا تكنيك كيسهل عليك باش تخدم في الارتستيك دونك سي خاص هاد لا نوفيل جينيراسيون توصل للكوتي ارتستيك خاصها تقدر بوندون لا بريز دو سون تقدر تفرغ لا ريفليكسيون ارتستيك هذه اللي خاصها توصل لها. Je pense que comme ingénieur du son في البلاطو كدير un travail artistique. Ah oui bien sûr. بحالاش بحال دابا ملي كيكون عندنا دي زاكتور اللي كيكون مثلا المخرج كيطلب لهم لان هادو المسائل اللي حنا كيخصنا نحضيو معاهم مثلا تيطلب
l'acteur يلعب بواحد الطريقة. Le jeu là, ce n'est pas seulement visuel, c'est aussi la voix ديالو. إلا كان طلب منه يلعب بواحد الطريقة ولا فوا ما غادياش لي زانتوناسيون ما غاديينش مع هذيك الطريقة اللي كيطلب من المخرج، حنا الخدمة ديالنا هي خصنا نقولها للمخرج، ولكن خصنا نكونوا كنعرفوا شنو او نيفو ارتستيك كيس كيل دوموند. الا ما كناش عارفين راه اون نو بوغا با فير سي ريمارك المخرج، والمخرج الا ما درتيلوش هاد لي ريمارك يقدر يفوتوه وحتى يوصل لا بوست برودكسيون يقول لا فوا ماشي هي هذيك، سي با لانتوناسيون كو جي دوموندي. هو يمكن كونسونطري مع لو جو مع لو فيزوال، سي دي شوز كي اريف. دونك حنا اون اي لا بور سوبورتي لو ترافاي ديال المخرج. دونك سي اون نو في با سا اون فا غاتي كالكو شوز. هادو من المسائل اللي كتكون. حنا مثلا عاوتاني ملي كنكونوا كتعطينا ان سيناريو، on doit réfléchir l'environnement sonore de une scène. Donc des fois je dois réfléchir qu'est-ce qu'on doit entendre, je dois imaginer des choses. Les choses je dois les enregistrer. Des fois c'est des ambiances, des sons seuls, des choses comme ça, je dois les enregistrer à part. Et c'est ça l'artistique. Donc s'il n'y a pas la réflexion artistique, il y a la post-production, il y a une ambiance, il y a le son, les choses, la réflexion, donc je n'ai pas pu recommencer pour corriger la voix. Donc c'est un appauvrissement du travail complet du film. Donc c'est pour ça. دونك هضرنا كريم على لا كارير ديالك، هضرنا على لي بروجي الماروكان اللي خدمتي فيهم، لي بروجي اترونجي خدمتي في واحد العدد كبير من لي بروجي اترونجي. السؤال ليك كريم، واش بور ترافايي في ان بروجي اترونجي ولا في لي بروجي اترونجي واش خاص ان ماتيريال زعما ان سيت اب ولا ان جونغ دو ماتيريال بريسي، ولا سي ليكسبيريونس ولا لي كونيسونس لا براتيك زعما كي لي مهمه؟ لا انا جو بونس لو ماتيريال سي لا ميم شوز، يعني اللي كنخدموا به هنايا لوكالمون هو اللي سي ا بو بري لو ميم équipement اللي تيخدموا بها ليترونجي. دونك en fait ce qu'il faut c'est l'expérience ديال لو travail structuré comme هما ils le demandent. هما عندهم des je dirais pas des contraintes mais des règlements audio qu'il faut respecter. بحال تايم كود، بحال تايم كود، بحال دابا مثلا ملي كتخدم في ان بروجي ديال لا تيلي كيخصهم في لو ميكس داون يكون سور اون بيست، اون سول بيست ماشي دو بيست. حنا جينيرالمون نوتيليز دو بيست، وحده ديال لي اشيف وحده ديال لا بيرش، مي هما تيبغيو اون سول بيست. Donc ça c'est légèrement différent. Ce sont un cahier de charge. Bon, les autres choses, c'est à peu près la même chose au niveau de l'échantillonnage ou c'est à peu près la même chose. Mais sinon, c'est surtout la rigueur de travail comme eux ils la voient. Et ça c'est des choses qui sont très importantes pour qu'ils soient satisfaits au niveau du travail. Mais sinon, c'est à peu près la même chose. Justement, هضرتي على le mix down. سؤال ليك، واش tu penses que le mix down est nécessaire في البلاطو؟ Ah, je pense que c'est nécessaire, oui, oui. Donc, أنا قلت لك كاين deux types de mix down. كاين le mix down où on mélange tout, ou كاين le mix down où on a la perche toute seule et les HF tout seul. على حسب ce qu'ils veulent en post-production. En général, d'abord le métier en termes de post-production a évolué حتى هو بحال اللي حتى حنا au niveau technique ça a évolué، حتى هما il a évolué au niveau technique. Donc شحال هادي on avait que le mix down parce que كان عندنا deux pistes. Donc une piste كنديروا فيها la perche ou une piste كنديروا فيها les HF. من بعد ça a évolué et on a eu plus de pistes. Donc رجعوا des pistes séparées plus un mix down. شنو كانوا كيديروا في واحد الوقت هي كانوا سورتو هادشي ملي كان دي ا تي اون ملتي بيست كانوا تيخدموا بلو ميكس داون. ملي كيلقاو مشكل كيرجعوا لي بيست سيباري. ديك الساعه كياخذوا الى لقاو دونك ils peuvent mieux contrôler piste par piste etc. دابا ما بقاوش رجعوا كيخدموا بلي بيست سيباري. فهمتي؟ دونك لو ميكس داون لاش كيصلح غير pour voir les rushs. D'accord. Donc c'est à ça que ça sert.
كيكونوا هما خدامين اون بوست برودكسيون كيجي المخرج كيبغي يشوف اون سان ولا شي حاجه غابيدمون كنعطيوه لو ميكس داون كيتفرج في ديك لي سان اللي بغا الى اخره سا نسيغ بلو كاسا دونك سا ديبون ديال شنو كيطلبوا اون بوست برودكسيون حنا كنسولوهم كنقولوا لهم واش غتخدموا بلي بيست سيباري ولا تخدموا بلي ميكس داون حنا اون فونكسيون عاوتاني اون جير سور لو بلاطو إلا كان مثلا غادي يخدموا بلي بيست سيباري on donne de l'importance aux pistes séparées on donne pas moins d'importance au mix down إلا كانوا غادي يخدموا بلي mix down on donne de l'importance au mix down on donne pas de l'importance aux pistes séparées les pistes séparées sont comme un backup en quelque sorte. Question suivante شنو الرأي ديالك في faire la fiction en MS هي c'est très bien c'est intéressant il a qu'un le MS il est géré au niveau de la prise de son. Je m'explique parce que très souvent en post-production il a déjà le MS non décodé ils ne l'aiment pas parce qu'ils ne savent pas comment il a été géré le MS c'est pour quel genre c'est du son le relier à l'image parce que des fois c'est juste des ambiances MS. Donc, pardon, le relier à l'image c'est difficile. Donc, parce que le MS, le décodage dialogue c'est en fonction de l'angle le MS, et l'angle c'est en fonction de l'espace. Donc, plus l'espace est ouvert, plus l'angle est ouvert. Et donc, هما ما كيعرفولوش وكيخافوا يديروا une erreur. Donc, تيقول لك اعطيني le MS il a كنتي غادي تعطيه لي décodé donc juste en deux pistes. وديك les deux pistes décodées et donc انت عارف l'angle فاش صورتي عارف l'espace اللي صورتي فيه tu décodes et en principe il y a pas de souci. Donc mais c'est difficile à gérer si tu as un MS tout le temps c'est un peu difficile à gérer. En général je n'utilise pas le MS ce que j'utilise c'est de la stéréo AB parce que le MS pour les ambiances ou la... pour les ambiances pendant le tournage parce que le MS c'est quoi c'est droite gauche plus le centre. En général le centre la perche كتعطيه ليا avec les acteurs donc كيبقى لي la droite et la gauche هذوك la droite et la gauche tu fais un stéréo AB et si on le fait pendant la prise de son تعطيك très peu de voix et surtout de l'ambiance et si pendant la prise il a سديتي عينيك وبقيتي غير كتسمع tu entends l'espace ça veut dire que tu sais quand un acteur à quelle distance il est de toi, tu sais s'il est à droite ou là il est à gauche. Donc, بالنسبة la post-production, تتسهل عليهم الخدمة parce que tu donnes déjà l'espace. J'essaie de faire ça le plus possible, mais surtout les intérieurs. Parce que les intérieurs, avec la reverb, etc., ça donne beaucoup mieux. Mais les extérieurs, ça marche aussi bien. Donc, un micro stéréo AB. On travaille en multipiste, donc on a une profusion de pistes. Déjà, on arrive facilement à 12 pistes sur un enregistreur. Donc, les deux pistes généralement pour l'ambiance. Et puis en post-production, qu'est-ce qu'on a c'est comme ils veulent. Mais je pense que la question c'était plus l'MS comme micro principal, comme perche. Mais la réponse sera en la E, donc c'est difficile à gérer. Donc, là, non. J'ai déjà travaillé en MS. J'ai travaillé en MS sur la perche. C'est extrêmement difficile. Pourquoi ? Parce qu'il faut que la perche soit dans le même axe que la caméra tout le temps. Pour avoir la droite et la gauche bien alignées. Et c'est extrêmement difficile. Ça, je peux vous l'assurer, c'est très difficile à gérer. Je le conseille à personne. C'est à éviter au cas où tu à la production. Exactement. En MS, c'était un film danois. Et c'est le seul film que j'ai fait en MS. En fait, j'ai travaillé sur le film juste pour faire les ambiances. Quand l'ingénieur du son dit que ça. La dernière semaine, l'ingénieur du son n'était pas disponible, donc j'ai fait la prise de son à sa place la dernière semaine et lui, il a travaillé en MS. Mais pourquoi il pouvait faire ça ? C'est parce qu'il n'y avait pas de dialogue. C'était que des ambiances. Donc pour s'aligner au niveau des acteurs, etc., c'était assez facile. Mais sinon, si on a des dialogues, c'est impossible. C'est impossible. D'accord. Alors, question suivante. C'est possible de تكلمينا على le setup ديالك si c'est possible. Oui. Le setup ديالي c'est standard et pas standard.
Disons que je travaille, j'aime beaucoup essayer des nouveaux micros, essayer des nouvelles structures de travail, etc. Donc le setup d'Yali, des fois il change, des fois. Donc j'ai travaillé longtemps avec la mixette SQN et avec le 664. Plus les HF et le micro-perche. Donc des fois, ça m'arrive de travailler avec deux perches, mais c'est en fonction de la scène, etc. Donc on rajoute une deuxième perche. C'est un peu compliqué à gérer, je n'aime pas beaucoup, parce que ça peut introduire des artifices, etc. Mais généralement, c'est une perche, des HF, et mixeur et enregistreur. Donc c'est le standard. Donc on rajoute des choses au fur et à mesure. Par exemple, on peut rajouter des micros d'ambiance, comme je vous ai dit, le micro stéréo. On place de temps en temps des micros, ce qu'on appelle des micros d'appoint. C'est-à-dire, on a un tiroir qui s'ouvre, on va mettre un petit micro à côté, on a une porte qui grince, on va mettre un petit peu à côté, suivant justement le côté artistique de la scène. Si par exemple, on a une scène où les pas de l'acteur sont très importants, un micro pour les pas de l'acteur tout seul. Donc tout ça, c'est en fonction. Mais en général, c'est assez standard. Dernièrement, j'ai essayé de sortir un peu Manhatchi standard. J'ai acheté un mixeur digital qui est contrôlé avec tablette. Et donc c'est une nouvelle manière de travailler et que j'aime bien, que j'ai essayé tout ça sur un film et ça a très bien marché. Et j'ai rajouté ce qu'on appelle aussi un réducteur de bruit. C'est aussi un plus qui permet de réduire le bruit ambiant. Et surtout que le grand problème qu'on a sur les tournages marocains, c'est qu'on a beaucoup de contraintes d'ambiance d'extérieur. Souvent, on n'est pas invité au repérage technique, etc. Donc, quand on sur le terrain, on est confronté à des endroits qui sont très délicats. C'est impossible de changer d'endroit. Et puis donc il faut faire avec. Et ça permet de faciliter le travail au niveau de la réalisation, parce que si on est confronté à un endroit où il est impossible de faire du son, qu'est-ce qui se passe à ce moment-là? Qu'est-ce qu'on fait? Est-ce qu'on double? On n'a pas l'habitude de doubler au Maroc. Qu'est-ce qu'on fait? Est-ce qu'on change? C'est arrivé qu'on a été obligé de changer de décor, donc changer tout le plan de travail parce que l'endroit ne convenait pas au son. Et ça, c'est dommage. Alors que si on a des possibilités avec des réducteurs de bruit de minimiser les changements, pourquoi pas? Donc ça, c'est des choses qui rentrent dans mon setup de travail. D'accord. Donc, le setup, tu fais un mix down et les pistes séparées, c'est ça? Un mix down au niveau de perche et HF, plus les pistes séparées, plus la piste stéréo. Et puis si j'ai besoin du réducteur de bruit qui est en deux pistes, je fais un mix down de réducteur de bruit à partir du mix down que je fais. D'accord. Donc c'est comme si j'ai deux mix down, un avec réducteur de bruit et un sans. D'accord. Le perchman ديالك واش كتعطيه un casque يسمع ولا لا؟ Oui, absolument. ولكن تسمع غير la perche. C'est principalement pour deux choses, c'est pour communiquer. هو باش يعرف راسو la perche ديالو est-ce qu'elle est bien placée ou pas. Donc هادو هما les raisons. Alors, sixième question. واش عمرك فكرتي تبدل لو ميتي ولا تعتزل؟ وفي الحقيقة كنفكر نعتزل. أنا دي وصلت هادو بعد الناس اللي تيسولوا الناس يلاه بادين في الدومين دونك بغاو يعرفوا قبل ما يتانجاجاو. واش نقول لك يعني سي ان ميتي كي تري دور. Quand on commence dans le métier, c'est par amour, par passion, c'est un métier où on voyage, on rencontre des gens très intéressants, des artistes, des intellectuels, etc. On a évidemment des contraintes très dures, mais agréables, ça reste quand même. Avec l'âge, quand on se marie, on a des enfants, c'est plus difficile à gérer.
Donc ça devient aussi كنسافروا كنخليو les enfants tout seuls et donc la maman qui gère toute seule, c'est dur, hein, là, c'est pas facile. Et donc ça, c'est des choses quand on est jeune, on fait pas attention. Mais quand on avance dans l'âge, ça devient aussi des contraintes. Donc il faut que les jeunes comme اللي يدخلوا le métier يكونوا واعيين بهذه القضية هذه بأن راه واحد الساعة s'ils avancent dans le métier, il y aura des contraintes. Il y aura des contraintes et il faut faire avec. S'ils ne peuvent pas faire avec, il faut qu'ils le sachent dès le départ. Donc voilà, واحد الساعة bon, évidemment كتقول نفضل نصور في la ville ديالنا parce que je n'ai pas à me déplacer, à être loin des enfants, etc. Et donc c'est ça. Donc واحد الساعة كتقول عييت بغيت نرتاح شوية. C'est difficile de vivre de ce métier en tant que freelance. مع les contraintes ديال الماتيريال, tu es obligé باش تيكيبي باش تشري انت الماتيريال ديالك. C'est difficile. Je dirais que c'est très difficile. Saraha, c'est très très difficile. D'abord, ça fait 85 d'abord, ça fait 33 ans. Hein. Donc c'est toute une vie. بالنسبة للناس اللي في le métier. Je dirais premièrement, on n'a pas les salaires ديال الخارج. C'est normal. ولكن ce qui n'est pas normal, c'est qu'on paye la même chose que les gens que les ingé-sons payent à l'extérieur. Quand on achète de l'équipement, ça nous coûte la même chose. Donc, et même plus, parce que la douane, on n'a pas de maintenance. Donc ça nous coûte cher parce qu'il faut sortir l'équipement à l'extérieur, à l'étranger, l'Europe ou les États-Unis, et puis donc on a beaucoup de contraintes à ce niveau. Et on n'a pas les mêmes salaires, on n'a pas le niveau de la location, ça n'a rien à voir. Et puis des fois هما à l'extérieur عندهم ملي ما كيكونوش خدامين عندهم des allocations familiales, عندهم le chômage, عندهم حنا on n'a pas, quand on travaille pas, personne ne vient en aide. Et donc c'est très difficile, c'est très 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 difficile quand on a une famille, quand on a des enfants, etc. Donc ça, c'est des choses que les gens doivent savoir. Avant de s'engager là-dedans, qu'est-ce qu'il faut faire? Ça vaut le coup de continuer ou pas? J'ai rencontré des gens qui font du son et qui sont excellents. Et des fois, ils restent 1 an sans travailler. Et donc, comment supporter une famille pendant 1 an? Déjà, pendant 2-3 mois, c'est difficile, mais pendant 1 an, c'est impossible. Donc voilà, donc il faut être au courant de ces contraintes quand on commence dans le métier. ما هضرناش على واحد لو بروجي اللي جديد que tu viens de lancer اللي سميتو le marché aux puces du son. شنو هذا le projet? الحقيقة c'est une toute petite idée que j'ai eue comme ça. Je me suis dit, au fil du temps, j'ai amassé de l'équipement. Et l'équipement, il y a des éléments que je n'utilise plus. Et c'est dommage que les gens n'en profitent pas. Et des fois, il y a des éléments que j'ai achetés, que j'ai utilisés 2-3 fois, ils ne m'ont pas convenu à moi, mais ils peuvent convenir à d'autres, que je n'ai pas utilisés, ils sont restés neufs dans le placard. Et pourquoi les gens n'en profiteraient pas? Donc je me suis dit, un marché aux puces, c'est un marché où on met à la disposition des gens de l'équipement qui est à un prix très raisonnable pour qu'ils puissent débuter, etc. Et donc j'ai fait des petits prix pour les gens s'ils veulent acheter, etc. Et puis voilà, donc si les gens sont intéressés, et puis je leur mets à leur disposition de l'équipement, des fois neuf, des fois très usagé, mais qui est en bon état, qui marche et qui peut leur servir pour débuter ou là, pour commencer leur carrière. Et donc, pourquoi le négliger? Donc غنخلي لكم في la vidéo le lien ديال la page Facebook, c'est ça, c'est une page Facebook ديال le marché aux puces du son créé par Karim Ronda. Merci beaucoup, je suis très très contente والله الا فرحت بزاف حيت tu as accepté. شحال هادي وانا تنفكر وتنحلم بهاد الانترفيو معاك. Je suis très très contente. Merci. C'est un honneur, tu es une personne du métier et ça me fait très plaisir d'être interviewé par toi. Et c'est aussi un honneur d'avoir une présentatrice aussi sérieuse et aussi appliquée dans son travail.